ڪراچي سميت سنڌ جي مختلف علائقن ۾ ڪٿي تيز ته ڪٿي هلڪي برسات جو سلسلو جاري آهي، موسم خوشگوار بڻيل آهي. ڪراچي جي Malir, Quaid Azam, Quaid Abad, Guru Mandir, Lasbela, M A Jinnah road, Tariq road ۽ F B area ۾ برسات پئي آهي. ڪراچي جي Shah Faisal colony, Orangi, Korangi, north Karachi, Lyari ۽ ٻين علائقن ۾ به وسڪارو پيو آهي. حيدرآباد، مٽياري، ڪوٽڙي، نيو سعيد آباد، ميرپور ساڪرو، ڄامشورو، جاتي، گهارو، ڪيٽي بندر ۽ ڀٽ شاهه ۾ به برسات پئي آهي. ڪراچي سميت سنڌ جي مختلف علائقن ۾ ڪٿي تيز ته ڪٿي هلڪي برسات جو سلسلو جاري آهي، موسم خوشگوار بڻيل آهي، ڪراچي جي Malir, Quaid Abad, Guru Mandir, Lasbela, M A Jinnah road, Tariq road ۽ F B area ۾ برسات پئي آهي، ڪراچي جي Shah Faisal colony, Orangi, Korangi, north Karachi, Lyari ۽ ٻين علائقن ۾ به وسڪارو پيو آهي، حيدرآباد، مٽياري، ڪوٽڙي، نيو سعيد آباد، ميرپور ساڪرو، ڄامشورو، جاتي، گهارو، ڪيٽي بندر، ڀٽ شاهه ۾ به برسات پئي آهي.